kuyabol partoyun ko. En adı son aziz. Hiç korna kaday. Bir soru kaz kamete de harkaz harçı mena evsan. Rüçya min ruleti kati pura malumota burası min kutam yaşama ka. Daruni şahri kulo. 10 kilometre. 10 stafkaş. 5 platna. Ana bir soru kaz aka savol metad. Hamine yagon samanez bizana yagon. Karniz kaşol mekina, parda kaşol mekina. Yok ya mun meğalta çi garanti metina. Yagon mesancı maka. En adı son aziz. Tamam şu kanı. Yani sabahız bunda, talitler bulur, doza letra satır, kaşor kadamın bir malı kuvvet kadar bardoşta istersiniz. Akıb hazır misal hazır, yura dida misal yagok kasa makul mesela, hemen makşor ta brovardani boşad, kola boşa yok ki stanokşa aygı jo, hadi donuk kadar mesela. Mahmun tayor meknem, kola boşa tayor meknem, aparatça hamasha tayor kadam eti. Akıb misal hazır, in talitler bulur mesela da, eğer kasa ne ki Gaza blok burovarda sabah olsa, hamunda kolabo çıkıyor. Gaza blok ham kolabşa tayor mekne. Kolaboy Gaza blok. Yani son aziz yani şu ina, şan kadar koşu tayor kadese ina, darçoş, ay para. Salam aleyküm dostlar aziz. Dar inşa çor namusun işini projektin hara super aksa kardım. Dar inşa daruni xona nazi havli baroy kucha mahalho beha çizi nazas. Dar inşa silvata 120 somon bud 110 somon kardım. Bu dastavkash 70 metre sim dolar. Panelsha boloy krisha mona ina daruni xona monda isfoda balet meşavat. Full batere hamut hamash has dostlar aziz. 60 vata has inam 70 metre sim panel. Projektin hara nazi havli monda be mol isfoda balet meşavat. 60 vata narxash 150 somon be mol isfoda balet meşavat. Tosarak doha Ravşan Mekunat super aksiya behtarin as 120 vata datchik dvijenador 270 somon bo dastavkash doston aziz shumo ina xarid karda bemalol nazi darvoza ho baroy mahal ho monet istifoda barayd meshavad pushtash panel has shabona avtomatski ixtiroj giro meshavad rozona shavad khudash avtomatski memurad nazash omade dalni meshavad guzashta rafte bridge meshavad pul tam doras shumo bemalol pul qati istifoda baraydam meshavad narxash 270 somon 120 vat meshavad va dar injo دیگر نمود هست این 200 وات می شود تماشا کنین چخیل اینو پول تام دارد پول قطعا به مال استفاده برید می شود اینا 200 وات نرخش 370 سوم با دستافکش دوستان عزیز تریتوری خطلون شبونه خودش گیرو می شود روزانه شد افتامیز خودش می مورد همین ویدیو را برای گروپ ها برای محل ها پدیده سکده مورد کسانی که با درکار باشد رقم ها در روی اکران هست به مال زنگ زن مراجعه کنید تریتوری خطلون خدا خد دستافکش رایگان می شود دوستان عزیز کسانی که هم خیلی سوال نشینه پروژه ها لازم باشد همین ویدیو را پادلیس کدام موند سلامت باشد دوستان عزیز السلام علیکم السلام علیکم همتان عزیز امروز ما در شهر کلوب اومدیم یعنی که محله 13 پیش از نوار تماشا کرده باشند دوستان عزیز سه ماه پیش همین محصولات پالیسرا بلوک را رکلام کرده بودیم حاضر با همینجا اومدیم دوستان عزیز محله 13 شهر کلوب دوستان عزیز حاضر درباره همین گپ زدن میریم کویا بول پارتوین کو اینا دوستان عزیز هیچ کار نکرده حاضر درباره همین محصولات گپ زدن میریم این برای خونه دا بسیار چیزی بهترین است یعنی که پالیسرا بلوک محصولش می شود برای خونه هم گرم می شود هم مقصد ایخلی که خیلی گرم خپیده می شود خونه را خلاص در باره همین گفزاده می ریم کسانی که از همین محصول خریده باشد فکراشون در کمیتر نویسد لایک را فراموش نکنید دوستان عزیز همین در شهر کلوب کسانی که در همین جا باشد همین ویدیو را ماکسیمال پادریسا کنید دستگیری کنید خدا خواهد در باره ایوزی همین محصول با شما پورا معلومات را میرسونیم در شهر کلوب دستفکش چخیل میشود نرخوش چخیل حاضر با شما پورا معلومات میرسونیم دوستان عزیز سلامت باشید دوستان عزیز ما نوار سر کردیم تماشا کردیم در اینجا حاضر یک تا دو تا سه تا چهار پنج نمود رزمیر شده است حاضر پورا معلومات اکی فتولو میگیریم اکی فتولو سلام علیکم وعلیکم السلام دوست اینجا اکم بردارا خوش عذر میپرسیم که اکی فتولو خوش کردن که ما را در نوار نشون ندین محصولات ما را نشون بدین پس ای گفتن حاضر درباره همین محصولات گپ زدن بریم اکی حاضر در اینجا پنج نمود رزمیر هست یک تک تک رولتی قطعی چند کنیم نشون بدیم میشه بسیار کس کمیته در هر کس هر چی می نویسند رو چی همین رولتی قطعی پورا معلومات برای سوین خوبتا میشه خب روز این رزمیر ما چند که؟ بیرگو که؟ همیش نه های رزمیرش نه سی شست رزمیرش خیلیش نه بلندش سی میشه در روزش شست میشه یعنی که پیرگو که مخصولاتی پالیسترا بلوک میشه نرخش خیلی که؟ نرخش 11 سومون 11 سومون تو 10 کیلومتر 11 سومون 50 دیرام دستف کم میکنیم روی درون شهر کلوب 10 کیلومتر دستف کش 20 پلاتنا 11 سومون 50 دیرام 11 سومون 50 دیرام دستف کش 20 پلاتنا بول کدا رویش میکنی خچو میفرونا روی میکنی خچو میفرونا اینا دوستان عزیز سروس من اشیز در ویدیو را توش تماشا کنین در باره از پورا معلومات برای شما با میرسونه اکن افضلیت این پالیسترا بلوک پینا بلوک گازا بلوک چی فرق داره که این درون شارک دوره خفا که پیناپلاست دوره گازابلوک پودره آلومین دوره دیگه چیزه دیگه چیزه این خیلی اوتیپلید میشه اوجه
امیدن چند راه بچه پرامو تیپلی. خدا جد پرامو تیپلی. دوستان عزیز همین مخصوصا از همین برادر کسی گرفتن میشد فکرتون در کمیتر نمیشد. مرحمت بیم الله شما اومد خرید تو پیش میشود. الان کن این رازمی چند دکه؟ یش رازمی چند وزن با چند میکنیم؟ خوب یه پیش دارم میبریم اینا 11 نیم. هم خیلی دکه؟ 11 و 80 داره. 11 و 80. خوب. نرخش چقدر دکه؟ نرخش 13 سونو 50 درامه. 13 سومون 50 درام. اکلش 11 و 80 بلندش 30 درازش 60 میشود. یهم گویا که پرگرد کرده میبرم. آره پرگرد کرده. آها. ایشی باشه؟ ایش 14 نیمه. 14 نیم. اینا یک بود پیشتر میبریم. کسانی که خریدنی باشند مرحمت خداشون اومده چینکنه بگیرم بعد برانم کنه که؟ چینکنه که دیگه نرخ این 14 نیم شان سومون ایش 17 سومون 50 درام های 17 سومون 50 درام 10 صفکش 20 پلات نه تو 10 کیلومتره تو 10 کیلومتره انا بو در اینجا رزمیری نزده رزمیری نزده خب ایش چند سومون که؟ ایش 23 سومون 50 درام های گلش نزده بلندشتی ایش هم 60 خب ایش چیه که؟ 24 نیم ایش 24 نیم عزیز خیلی اینا با رولتکتون رو بیانی خدون چین کده بینید اینا فهمو نرخ این چی نکه؟ 27 سومون 50 درام تو دست افکش اگر از نام کنال اون برای چی خیلی میشه بسیارتر بگیرن بسیار بگیره اگر 27 سومون میشه خیلی مومینه داره خدا خدا انا بسیار کس اگر سوال میتهد همین یکون سمنیز بزنه یکون کارنیز کشور میکنه پرده کشور میکنه یکی همون میغلطه چی گرانت میتنم یکون میسنجه مکه ایشواز میسنجیم آها میسنجیم شیدوزی اگر یک تاشته اگر سامانز میزنیم اگر ساتیل پاتیل پایواز میکنیم کشورش میکنیم که همین خواه میکنیم یا نمیکنه میکنیم بیا سامانز بزنیم اکا دوستان عزیز این همه وزی همین یک سامانز میزنیم ساتیل کشور میکنیم اگر شما کشیده تونستیم مرحمت آماده خطاب بکشین همین چیزا هم باز کشورش میکنیم ساتیل یک تا 12 لیتر ساتیل بس اکا که یک بکشین کمی برو یا ما خود بکشیم این دوستان عزیز اگر شما کشیده بتونه مرحمت آش شما باز اینه نکن همین سطیل یک تا 12 لیتر کشورش میکنیم که یک کشورش کنه نکن براکیم خونه های براکیش کنه براکیش کنه انا کشورش کنه برا بگینه هاش بگینه بگینه ایچ کنه میکنه انا مونه اوسا این دوستان عزیز تماشو کنه یک رس حوالیز مونده پلیتی را بلوک 12 لیتر ساتیل کشور کردمون به مالو قوات کرده برداشت است دوستان عزیز شما اومده به مالو خریدار کنید می شود انا کن چیکل اکا تیسر خوخ شده است زمستون دا زمستون دا می تایر کرده میتین بر وقتا امروز دا مرزی پگدا مکانیک خلا روان میکنی زمستون کم ترک خوخشاویش دیرتر است دیرتر می شود دیرتر می شود اکن حاضر توبستون دا خونه سالکی خبیده میستا زمستون دا گرم گرم کرده میستا هم اوتیپلیت اینا دوستان اگر با مثال سوال بشه بده پیشتر از استرا بیان نکا وقتی که اینا چین دا شکاتورکا میکنن شکاتورکا نمیکنن که رودبان میزنن چخلا نکا شکاتورا میشوا کدا کلی کافیلش میزنن که رودبانش میزنن پریام میزنش میره میره فرق نداره شکاتورا میشوا که نه خود کافیل بزنن شکاتورا میامون بزنن میشوا بزنن و شکاتورا دا کوشن میشوا فرق نداره اینا دوستان عزیز شما بیم والا اینا خریدار کنه خدا برای میشوا انا کن اگر دست صفکه مثال دیگه مثلا واسه می شود یا که ماسکوفسکی کلوب می شود نگور مثلا ماشینا هست ها هست ماشین هست بیمالون روان کردن میگین مقصد راکیلش حساب کتاب میکنین چه میشه چانس می شود روان کردن میکنین اینا دوستان عزیز کسانی که از همین خریدارگی باشد بیمالون فکرتون در کامنت نویسید اومدا شما بیمالون خریدار کنید می شود منزلمون شهر کلوب می شود و محله سیو محصولات پاریسرا بلوک است خب دوستان عزیز اینا در اینجا ریخته سن تیار کرده سن اینا قلاباشون چین دستن تور میکنن بعد رسمارش هم میرزن این پرده رو ریخته تیار شده گیا کا یو تیار شده گی شما آها مقصد اینا پاگه خدوخان میچینا پاگه دا میتونه که بگیرم اصلا بگیرن ای قلاباشون بعد اینجا چینده میمونن اکا حاضر مثال حاضر ایو را دیدن مثال یکو کسا معقول میشه همین مخصوصا برآوردنی باشد قلاباش یا کی استناکش اگ جو خریدون کنه باشه مخمون تیار میکنیم قلابش تیار میکنیم اپارات همش تیار کردن میتین تایور کدام میتونه نرخشون تخمینا چقدر میشه؟ نرخش 70000 سومون 5 تا کلاب دوره. آها. یک تا میشال کدوره، یک تا ایگا درابیلکا دوره. درابیلکا. تایور کدا کورشا یود میتین. آها. میتین میره. چقدر استفاده بردن شد نشون میتین ها؟ اوز را کن یک تا فهموند بتین 5 تا کلاب گفتین در برای 5 تا کلاب چی داخل میشه؟ رازمری 10 دور رازمری 10 قاطی تایور میکنیم، رازمری 12، رازمری 15، رازمری 25. رازمری 25. 5 کلاب یک تاگی تایور میکنیم میتینش. خلاص یک تگی 5 تا قلاب تایر کرده میتین یک قلاب دا چندونه ریخته میتونن
رزمیر 25 ده 18 دونا میتونه ریخته رزمیر 20ش ده 24 دونا میبره رزمیر 20ش ده رزمیر 15ش ده 30 دونا میبره ده 30 دونا رزمیر 12ش ده 40 تا میبره رزمیر 10ش ده 48 دونا میبره در یک قلاب یک قلاب ده خلاص همیرا خریدار کرده به مال کورا ساکن رفتن میگیره ده میمال کور کرده آینده اگر قلاب در کور باشه بو بو خلابش در کورشید خلاب تر کدام میتیم و نرخ میکنیم خلاص اینا دوستان عزیز پنج نمود رزمیر میشود یعنی که همون رزمیر نه میشود دوازده میشود پونزده بیست بیست پنج خلاب و همش یک تا کمپین میشود انا بعد یک تا میشالکه میشود یک تا میشالکه بعد درابیلکه و یک تا درابیلکه بعد استفاده بارش هم نشون میتیم استفاده بارش همش نشون میتیم بیست پلات نه همون دارن همون دارن همون دارن اگر مثلا از این پلیستر بلوک میشود اگر یک کسانی که گازا بلوک برو ورده سبب بشه همون قلابو چخه تیار میکنیم گازا بلوک هم قلابشا تیار میکنیم یک قلابش 3800 سومون 100 فویزا کدام میتیمش زاموکوی ارگینال قتی ارگینال قتی هوجی یگون جو تیار شاز بریم نشون میدیم هسته تیار هستن بریم نشون میدیم فهمو دوستان عزیز ویدیو را سراسر نشین حاضر مقصد قلابوی گازا بلوک در کار باشد ما هم برای شما نشون داده گپ زدن میریم اگر حاضر همین تیارش نوش هستن صورتش میمونه صورتش هستن نه پچکش هست دوستان عزیز حاضر صورتش میمونیم تماشا کنین همین میشالکا کلاباش همش نواش هست صورتش تماشا کرده بیمار شما زکس کنید میشود اکنون از این را یکی خریدار کرده باشند چند روز تیار میشود؟ یک ماه داد تیار میشود یک ماه داد؟ یک ماه داد کلاباش میشد کش درمی کشم ولی یک ماه داد تیار کنم خلاص رشدشون رو میگیرن رشدشون میگیرن یک ماه داد میکنیم دوستان عزیز از این ویدیو سراسوما نشیده تماشا کنید حاضر کلابای گازابروک برای شما نشون داده گپ زده میریم دوستان عزیز این همون سیخ آمده اگه جمعون کلابوی گزابلوک تایش دستی هم کده همون یعنی که دوزده تگه می رواد دوزده تگه یعنی پره دو متر چی سانتی متر دو متر چی سانتی متر اگه این کزوش نو شده سه این تگه شده شده چه بود؟ تگه شایخه چه اوارده گر استوار سه کسی توریوش نو کسی یا شایخه چونه کلینت اوارده بود شما این تگه شم مونده بلوش تایو کده بلوش پول تایو کده دو دسته اگر ادین از اکس کنامی کزوش خطی پول ریلیس پلیس چند قد تایو میشه؟ 3800 سومونه همش هم میکنه بیتیمش 3800 سومونه زموکوی خیلی خدمون تایو میکنه زموکوی خیلی چیانده رنگی سمدلی رنگی آلتا استروی مشهور میکنه رنگی خرجینی نیستانیو اینا دوستان از پیشتا نشون میتیم مقصد این خوفقه در ویرون نمیشه هم کنیم این ریگروف کدونن یا ویرون نمیشه اینا دوستان عزیز چخیر درکور باشه دیم الان سخت کرده مونده هم میگیریم اکر لیستاشون پروفیلشون یک رزمی شکل زده بریم لیستاشا لیستی دای آنها پروفیلش ای کلینت خودش وارد کرد دو بچوره، ما میکنیم چهار بچور خاتی میکنیم. چهار بچور خاتی؟ سه از روش سه تومان چهار بچور خاتی پویانگیش شش بچور خاتی میکنیم پروفیلش. پویانگیش شش بچور میشه. پروفیلش. اینا دوستان عزیز تماشا کنید یک بار چپا کنیم که میشوم که دارم شام. مقصد از باروش نمیچکه؟ و ابش نمیچکه دیگه نه یک کیت دوزی اگر ای خودش نه یک زمک قبل اینجا چوچ میکنی گپ چی سر نمیته؟ پویده. چه گونه نمیتره؟ و ابش نمیچکه. نه 3800 تومان کلابوی گازابلو. دوستان عزیز در اینجا اینا چند کدر کوش تیار کرده سه اینا در چوش ای پر. کسانی که با درکور باشه من هم دوستان عزیز بیم ملاقات کس کنن چند دونه درکور باشه مرحمت برای شما تیار کرده میدیم. با ماتریال مستحکم دم میشود لیستی دقتی لیستی د اینا دوستان عزیز تماشا کنید برای اینا سوال کردید دوستان عزیز اینا شما تماشا کردین برای شما اگر قلاب های پلیستر بلو در کار باشد یا که قلاب های گاز بلو در کار باشد مرحمت رقم ها در روی اکران هست شما به مال زنگ زدن مراجعه کنید اگر برای شما محصولات پلیستر بلو در کار باشد رقم ها در روی اکران هست به مال زنگ زدن مراجعه کنید منزلمون شهر کلوب محله 30 میشود کسانی که در همین جا باشد به مال همین ویدیو را پادلیس کنید دستگیری کنید خدا خواهد ویدیو را لایک کامنت را فکرتان را به مال نویسنگید دوستان عزیز سلامت باشید